قرآنِ مجیدَس منٛز زٕتووُہمہِ سُپارِ اندر چھِ سورہ احزاب اَمِکی معروٗف آیہِ کریٖمہ آیت نمبر 41 آیت نمبر 42 پروردِگارِ کریٖم چھُ اہلِ ایمانن کران خطاب اور رب العالمین کمن کران خطاب اہلِ ایمانن فرماوان یا ایها الذین آمنوا اے اہلِ ایمان اتھ چھِ ونان خطاب مدحت ارشیٖتہِ لَٹہِ چھُ قۄرانہِ مجیٖدَس منٛز پروردِگارِ کریٖم ژےٚ یاد کران اہلِ ایمانن یاد کران بتقاضاے محبت امہِ پتہٕ کیاہ چھُ امر آسان مگر گۄڈنیٚتھ چھُس آلو دِوان محبتن یا ایها الذین آمنوا اے اہلِ ایمانو اسی آلو کران نبی سٕنٛدٮ۪ن غلامن اے اہلِ ایمانو یا ایها الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا اے اہلِ ایمانو پروردِگارِ کریٖم سٕنٛز ٲسِو ذِکر کران کثرتن وسبحوہ بکرۃ واصیلا صُبحن تہِ ٲسِوُن یاد کران ذاتِ پاکہِ حضرت شامن تہِ ٲسِوُن یاد کران ذاتِ پاکہِ حضرت صُبحس تہِ تسٕنٛزٕے ذِکر شامس تہِ تسٕنٛزٕے ذِکر زٕ پنُن ونٛدس کیازِ اسہِ چھُنہٕ چارٕے کانٛہہ امہِ ورٲے بقولِ عالمدار مُلکہِ کشمیٖر اسہِ ووٚنُن نہ تَوے دوٚپُن دِل چھُ یہِ گاڈ تۄہہِ ہۄکھِ موتھاوُن ذِکرِ ہُنٛد پونۍ دِس لسیو توے یہِ چھُ اسہِ چھُ امہِ ورٲے کانٛہہ چارٕے تَوَے چھُ پروردِگارِ کریٖم اسہِ آلو دِوان ساری نہٕ کمن وَنان آلو اہلِ ایمان اے اہلِ ایمان وٕچھو کوتاہ محبت چھُ کران پروردِگارِ کریٖم پننٮ۪ن بندن سۭتۍ یِمنٕے فرماوان تُہۍ کٔرِو میٲنۍ ذِکر مولانا روٗم رحمتہ اللہ علیہ فرماوان دپان یُس یہِ یا ایها الذین آمنوا چھُ یہِ آلو خطابہِ مدحت چھُ دپان ییٚلہِ تہِ یہِ ژٕ بوزان آسکھ یہِ گوٚژھ بوزُن دِلہٕ کیو کَنو کیاہ گوٚژھ بوزُن فرماوان ای سۄکھن از گوش دِل بایت شنود گوش گِل ای جان دارد ہیچ شود مولانا روٗم رحمتہ اللہ علیہ گۄڈنِکسٕے دفترس اندر فرماوان فرماوان یہِ کَتھ گٔژھ بوزٕنۍ دِل کیو کَنو کَتھ گٔژھ بوزٕنۍ دَپان نہ مےٚ ژےٚ ہِنٛدۍ کَن چھِنہٕ لگان یہِ کَتھ بوزنَس کینٛہہ یِم کَن چھِ مےٚ ژےٚ ہِنٛدۍ یِم چھِنہٕ لگان یہِ کَتھ بوزنَس گوشہِ گِل باجُم لَہیٖوان ہام دَماس گوشہِ دِل مخصوٗص نسلے آدماس دَپان نوٚم یِم ظٲہری کان چھِ مےٚ ژےٚ ہِنٛدۍ کان یِم چھِ سارنٕے جانوَر یِم چھِ ہوٗنِس تہِ اکھ جانوَرا چھُ تٔمِس چھِ وَنٲنی خرگوش کھر مانے گوٚو بَڑا گوش مانے گوٚو کان أمِس چھِ بٔڑۍ کَن آسان تَوَے چھِ أمِس وَنان خرگوش سَمٕجھ چھُوا یِوان یہِ تہِ چھُ بوزان ہوٗن تہِ چھُ بوزان کۄکُر تہِ چھُ بوزان چاروٲے تہِ چھُ بوزان چھُنا اگر ژےٚ تہِ تیُتھُے بوٗزُتھ تہٕ تیٚلہِ کۄس فرق روٗز رسوٗلِ خۄداے سٕنٛدِس غۄلامَس تٔمِس چاروٲیِس ژٕ گوٚژھُکھ نہٕ تِتھ پٲٹھۍ بوزُن وۄنۍ گوشہِ گِل با جُملہ ہیوا ہمدمَس مےٚ ژےٚ ہِنٛدۍ کَن چھِ سارنٕے جانوَرَن ہی شرکاتہِ مگر گوشہِ دِل مخصوٗص نسلے آدمَس دِلٕکۍ کَن دِتۍ پروردِگارِ کریٖمن صرف تِمن یِم زَن اشرف المخلوقات ٲسۍ مگر یَلہٕ ترٛایہِ تِمو یِمن وابستگی ٲس دردامانی جِنابِ محمد زوٚن چھُوا مےٚ کُن وۄنۍ ییٚلہِ یَلہٕ ترٛاوَکھ پَتہٕ بوٗزِ پَتہٕ کیاہ بوزَکھ پَتہٕ بوٗزِ کَتھ تہِ لولہٕ چھی پَتہٕ ٲسۍ زَن گٲنٛز لَد کَتھٕ بوزان کیٚنٛہہ یِمن بویہِ بد یِوان آسہِ پَنُن مولانا روٗم رحمتہ اللہ علیہ برسِمایے راس
harkası çiğirmez. Hay hay hay. Zontaycı kaç çatıyor pahan. Magar aşlagi bakar. Dapanın sari işi bozan. Bozan şey sari. Magar bozan kaç. Sütüvan bozan. Kam kam takrir karan vali yuvan. Magar kaş kah loluk soda garayi. Yus muhabbat iş fütüc musraibi. Pat karahan luk tat lolas soda. Barsima eras harkas çiğirnes tamaye har mul gaye incirnes daba başka canavar şu dünya asmaz kapır çıvıran kapır asmanı petvıran ha magar rizik uş kaşa parvardigaran iman thomas daban kam ke canavar çitim yim anjur khavan کیا کھوان اڑ جانور پلا انجورن پٹ دپن وا باقی چھ مردار اس پٹ پلا اڑ کھوان نجاست اڑ جانور کھوان نجاست اڑ کیا کھوان دپن انجور بولی بنزی سیل بوزاک سیت کیا بوزی لول چھ کا ٹاٹو عزیزو زون تھیزو رب العالمین فرماوان نذکر اللہ ذکرن کثیرا ای اهل ایمانو ذکر کریو کمس کثرت نشو ذکر کران پروردگار کریم سز مگر کس ذکر کائنات کے نبیان فرمو صبح تے شام فرمو رب العالمین یم نازنین پیغمبرن فرمو فرمو ذکر کریو مگر از ذکر بلا فکر کا سو تل قلب ذکر کرنی فکر وار یہ گئے ہوں ان کریا کریا یہ گئے اگر ذکر کر تے فکر اس نہ سوئے Yeli zikir karak, deli gaj fikir asin. Hay hay. Tabi farmu utlub kalbata Allah sıra satil mavatin. Tren mokan pada jo hest hoş karan, dela sa jo panis haf karan. Atha jo ne diva darbedar gasana? Pan asak zikri in majlis ma masjid mas te dila asne bir sarki biyaran? Hest hoş ay zikaran. Ya izin ata? Sayt. Kar kar, da pan ah kalbata smaz. Ah? Bey tilavatul Kur'an-ı Kerim karne vizye. Beye, beye zikir hizi majlis miyiz? Ha? Alamdarın mı? Babre langas, muşuk na more, huyn bastı kafor, neri nizam, man yudgar han, feri akizere, Nat shal tango niri kya Tata sa dur roha kami zikri nishe so sukara zikri khuda zikri muhammad rasulullah so si zuar tavai so si il sonis buzara gosta sari khot buz kaht buzara sa zo sa san hat buhar buzara so as kanz dolwan so sa sa mund dolwan Az temiz söz değiliz hakikat. Az geldi cevanız. Üçü tod vattı bizde kameras karan ta. Geldi hemen o az zikir vazifi benyemez. Demez so zikir kararın. Yeli dakı dehan temiz satın. Or em satın te oysan. Yim kahnet kar lafı zaman bet. Sehü tayı sori atımız vapas. Sori çoğun hayçı vapas. Vayılını çeliş rudu ikiyetsi kya karak. Tavay o salam darvanan da pan o zikirt vazif ya zikirt avrat yas vazif aysi. Hek yok o skirt tasit ma. Temiz kus poş. Yemiz vazif aysi zikirt avrat. Zikirt avrat. Hey hey. Vassabbihu hubukratan vasila. Tavay o sain asla. Alam dari mulki Kashmir rahmatullahi ala. Ha? Mahbubul alam. Şeyh Hamza Makdum rahmetullahi aleyh. Baba Davud Kaki rahmetullahi aleyh. Verdun beni dedi ki eder dikti. Parmağın ki maş subasti para avrat. Şamasti para avrat. Maş subasti zikri mazasan. Şamasti zikri mazasan. Barhal emimam lazimi şu. Kainatuk nebi farmağın taşını kuhin çar. Aleykum bil macala satil alama. Tayna çunu kuhin çar. Toye zevali manizan majlisan mazgatanı. تای کورو لازم پروردگار کریم رسول خدایم عالمن ہزن مجلسن مزاجو علیکم بمجالسۃ العلماء
ve istimai kalamil hakama. Or yel gacan asak ayta izi bozan hakiman yund kalam, ayta asak bozan danan yund kalam. Samuj vayma hakiman yund hakim, danan yund dana açın zayte paki hazreti hakim te dana açın Cenab-ı Muhammed Mustafa. Hakiman yund kalam izi bozan, danan yund kalam izi bozan. Vay istimai kalamil hakama. Tamsi kya gachi fa inna Allah yuyal kalbal mayta bi nuri hikmatihi kama yuyal mayta arda bi mayal matar. Farman ayti shu parvardigari kareem aaj zikri hiz majlis maz parvardigari kareem mamten dilan karan nuruk chirkav nuruk çırkav. Yelik şengit kan ayse miş karo abi çırkav. Yike geç. Hoşar. Parmağının hiç karan parvardigayri kerim ayet panne nuruk çırkav. Kaman mamiten dilan. Kaman. Kam mamiten dilan. Artiman şu zindi karan. Yuhi yal kalabal mayyata bin nuri hikmat hi. Ayet şu parvardigayri kerim karan. Hikmat ki nuruk çırkav. Mardı dilan şu karan. Zinda kama yuhyal ardal mayata bi mayil matar titay poy it poyten asman rut chuvasa pacho banjar zemine parvardigari kerim gulzar phalrava titay poy phalrai chon dil te parvardigari kerim kam se zikr se kam se hay hay soda karkha ha faz koroni azkurukum vashkuruli wala takfurun sod sada soda sure bakara sandaro parman sakar meyad bakara siyad az basan as kun satan yeles nazar divan che as kun kun sat basan zan che is gamit khoda is mushit ali yazum billah ali yazum billah khakam badahan nakle kufr kufr nabashat zan gamit is khoda is مشت مگر پانس تی دی نظر چت کوتا شی یاد خدا عائشہ پروردگار یاد کین کین سود سودا سکر می یاد بکرت سے یاد کل جگ نہیں کر جگ ہے یہ یا دن کو دے اور رات لے کیا خوب سودا نقد ہے یہ ساتھ دے یہ ساتھ لے سکر می یاد بکرت سے یاد کیا شکنا شکری کرانن پروردگار کریم سس سسونا کا فاقی تمزا تمیانی کنچو خدا زن سینا و فاقی مگر تم پتن دینا گو تاس شکن سو مشد گوم کی ہی نا مگر ایس مشرو خدا تو خدا ایس رسول صلی اللہ علیہ وسلم داتو عزیزو اگر سیاد کران پروردگار کریم فرماوانو سوچیز دیمائی سوچیز دیمائی اس نے باز رسمز بھی اعلان شو یمی چھ ساروی کھوت زیادہ ضرورت چھے سور راد سندر رب العالمین فرماون پروردگاری کریم کیا دیخ دبا سوچیز دیمائی اگر باز رسمز آئیسے یا آئیسے امیرو تی تھائی مولی ہو تو موت گریبن نشائی سے لکین مگر بدیم یہ تمسی یس میں ذکر کرن وہ لائسے اللہ بذکر اللہ تطمئن القلوب فرماوان بدیم ایتی سکون قلب چوینز دلز دیم قرار اتمنان آز شائی سے ساری مگر سکون چھو نا یہ ما بازر میلا سکون ما میل بازر ہے یہ ما میل کن دکان اس پہ دپانن یہ کت میلی بس رب سنز ذکر من سروز پروردگار سنز ذکر کرا اور آتمز دپان سکون دیمائی سا دولت دیمائی سکون یہ سنو کن جائے بنان چھو سنو کن جائے بنان چھو کر کوشش کیا زی یو این آزنین پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماون لکل شین سکالتوں وسکالت القلوب ذکر اللہ پرت کا چیز چلنک چکا منجن آسن پلوس کھوت مال صاحب ان فجد موست ینیز شسترس کھوت زنگار پیٹرول سی چلون تا اگر دلس زنگار کھوت اگر دلس مال کھوت
دپان یہ کمی سے چلون پرت کو چیز چھ چلن خاطر کا سامان آسان دل اگر سے چلن چھ سکال تل کو لوب ذکر اللہ دلن وتی تے زنگار دلن وتی کھائی مگر تل پی کرن ذکر اللہ تل کے پی کرن ذکر تل چھ ذکر خدا کر ونچ آسان مسجد من کھور کن سلام نسپ پھرمت دو گھان نبر چھنا زن اوتانت استن خبر کوتا موبائل سے دا گنٹ وات کن ٹینشن امی بس مسجد من زن ام پتہ بمبر بہوان سو دو کڑان نبر چھنا ٹاٹو عزیزو کیا امی موجود کیا چیز جس چیز کی ہمیں ضرورت تھی ساری دود بلند دنیا من سنس جوانس دود سنک ونکس سہ خطرناک پراہ سہ خطرناک تاثر پہ سہ شاک پراہ پریت کھ چیز بنوک امس مشکوک یہ پران ترانی پتہ شوق سان پران یا مکلبل قلوبی بس تروس پھیور شکوک سن اسلاف زرکت پران پتہ نا تھود وتھن زرکت تھود وتھنس کوتاہ کال لگہ اخ منٹ تہ لگہ نم ٹھ نی منٹ تہ ضائع کران ات تہ پران برسید عالم صلوات اللهم صل علی سمجھ چھوا یہ رستہ ٹھ نا ضائع کران یہ اخ ژوہ ٹھ نا ضائع کران کیاز وہ جانتے تھے ماہ رمضان اخ اخ ژوہ یہ کوتاہ قیمتی یہ سیزن مکل جلدی یہ سیزن نیری جلدی پگہ روز عمل یہ ریٹ آز اس ریٹ آز نفلس ٹھ ملا فرض اکس فرضس ٹھ ستھ فرض ملان اخ روپے چھ خرچ کران ستھ روپے چانس اکاؤنٹس من جمع گھان یہ روز دہ یہ سکیم کم ات فائدہ تلان بھرپور فائدہ مگر یوتان اس دورے ام نش ہمارے دل مردہ ہو گئے کائناتک نبی صلی اللہ علیہ وسلم فرماوان صحیح بخاری کی حدیث ہے حضرت ابو موسیٰ شریف رضی اللہ تعالیٰ عنہ چرائی فرماوان ناظرین پیغمبر صلی اللہ علیہ وسلم مسل یذکر ربہ والذی لا یذکر ربہ مسل الحی والممیت مثال چھو تم سنز اخ چھ ذکر کرن وول بیاک چھ ذکر کران ناظرین پیغمبر فرماوان ذکر کرن وول زانتن یہ زندہ یہ اور اس ذکر کران دپکتن اور یور مگر کائنات نبی دپان یہ مرد یہ مرد ساری دنیا ونتن ہاں امس سی انت خبر کتیا ای سی جی رپورٹ تو یہ زندہ مگر کائنات نبی فرمو یہ مرد کیا ذکر کران یہ ذکر کران کی آج ہمیں موقع تھا صحیح بخاری اندر حدیث حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ روی فرماوان آج پروردگار کریم یتت ذکر مجلس گچ کھڑا یتت ذکر مجلس آسان پروردگار کریم آسمان پہ فرشت وسان جوک در جوک یم آسان زمینس پہ تلاش کر کتت آسان ذکر ہز مجلس کپر کپر آسان ذکر ہز مجلس فرشت لبان ہمو وچ یہ بہامس جامع مسجد مزا چھوکھا بیٹھمت ہم بیٹھمت ذکر کرنے ہم بیٹھمت ذکر کرنے ہم ان باقی فرشتن آلو کر ولو اس ژھانڈان تما لبس ولو یہ دوان دوان ہم ژھانڈان تما لبس ساری فرشتے توتان روزان ات نظر یوتان ذکر ہز مجلس اختتام سپدان یتھ یہ سپدان وتھان فرشتے کھسان آسمان واپس پروردگار کریم فرماوان اے ملکو کت ٲسِو اے ملکو تس چھنہ نت پتہ مگر یہ پروردگار کریم کنس عزت تھوان موسیٰ علیہ الصلوۃ والسلام دپان پروردگار کریم وما تلک بیمینک یا موسیٰ اے موسیٰ ژے کیاہ دشنس اتھس کیاہ قرآن مجید اس مجھے لیکن اے موسیٰ ژے کیاہ پروردگار سنز نت پائے کالا ہی عصایا پروردگار یہ مے آس
اتوکو علیہا باوشا لاگن امی پروردگار کریم ایچ میں لگن ڈاک بیچس میں امسی چھاولن کت پان والا کلن بیچ میں لگن باکن کائن پروردگار شلن از پائی مگر تو ایت پرسنس وما تلک فی یمینک یا موسیٰ اتے پڑی من فرشتن پرسان آئی ملکو تو کتے آسو یہ مارس کرا پروردگار کریم چانیو بندو آسن ذکر انز مجلس سجوم بسن استے استے اتماس رب چک فرماوان کیا ایس وانا کیا ایس پروردگار کریم تیمز ایس ناری جہنم نش مگا نجات کیا ایس مگا ناری جہنم نش پروردگار کریم یت جماعت است آزاد از ناری جہنم سانین والدین انت آزاد از ناری جہنم تیمز ایس مگا ناری جہنم نش آزاد رب العالمین چک فرماوان یا ملائکہ حل رعوها کیا یمو چھا جہنم وچمت یمی نجات مگا جہنم اسنش یمو چھا جہنم وچمت بینیاز پروردگار کریم نازیم کتی وچان یاز شی مخبر صادق جناب محمد عربی تمی نازلین پیغمبرن چھا یمن شیچ ونیمز یمن از شیطان کوٹھ نچان یمن از شیطان سامچان یمن از شیطان مگا ناری جہنم نشے کائف ولاورا اوہا اے ملکو وچھنے وچھنے شیم یید کھوچان جہنم اس اگر یہ جہنم کو دیکھ لیں گے تو کیا کریں گے اگر یہ وچھن تو تیل کیا کریں گے پروردگار کریم تیل کیا شکوانو لکانو اشد تسبیحا تیل تراون یم سوری کھین چند تراون یم آسن سبستے ذکر خدا کرن شامستے یم ناز کرن بے کہن کام یوتان شم ہک پٹ پھیری پھیری زبان تے پگلے تو تان روزن یم چون ذکر اور رب العالمین چھک فرماوان اے ملکو میں وین تو تیل بیس چیز اصن اگر یم جہنم نشاز نجات مگر یمن کیا ضرورت مگان کیا ضرورت کیا چھک پروردگار یم جنت مگان کیا اس مگان حل رہا وہا کیا انہوں نے جنت کو دیکھا ہے پروردگار کریم نازیم کتی وچان چون پیغمبر ٹوٹ حبیباو جنت وچت سویا مخبر صادق یمن ونین شیچ یمن دوبن جنت کات چوانان حورانی جنت کات چوانان گلمانی بیش کات چوانان جنت اک باغات کات چوانان میو کات چوانان جنت اک محلات کات چوانان جنت اک نہر کات چوانان یمی ساری چیز ونین یمز شتان متمنی یمز شتان زبردست شوق تاوا کمیوک جنت اک یمز شی جنت اک مشتاق بنیمتن پروردگار چک فرماما حل را اوها یمو چھا وچھمت ناز یم کتہ وچھان کیف ولاورا اوہا اگر وچھن تیل کیا کر اگر وچھن پروردگار کریم تیل کیا چھ یم تراون کاربار وار بار سورے یم تراون نوکری کرن کاربار کرن بس یم تراون سورے گوفن گارن مز بہن صرف کرن زو حاصل کیا جنت کھا حاصل کرن خاطر کرن تاکہ دا ٹھیک چھ ٹھیک چھ اچھا ومن تو بہ یم چھ مگا جہنم نشہ نجات بے کیا چھ مگا جنت مگا کس ایسی مگا پروردگار کریم یم از ایسی چی مگن یم از ایس وعدہ لا شریکس مگن یم از ایس پنس معبودس مگن رب چک فرماوا حل را آونی کیا انہوں نے مجھے دیکھا ہے پروردگار چکت وچھانے آپ کو تو موسیٰ کی آنکھ نہ دیکھ سکی یم گناہگار کت وچھانے کیف ولاورا اونی اگر یم مے وچھن تو تیل کیا کرن اگر یم مے وچھن تو تیل کیا کرن پروردگار تیل کیا یم تراون پرن آلو یال تات کرن یتیم یم ساتن پرن سین مگر یل یم چا وچھن یمن کیا روز بقایا اچھا کیا اس پرن لا الہ الا اللہ ونستغفر ونسألک الجنة ونعوذ بك ونسألك الجنة ونسألك الجنة ونعوذ بك من النار نشاء نجاة ها ونسألك الجنة كيف شارع كم اسمك لا إله إلا الله ونستغفر كم اسمك پروردگار
رب چھ فرماوان ملکو تزو گوا فبی عزتی و جلالی و کرمی و اولوی ورتفا مکانی پانچ قسم ہوئی پروردگار کچ قسم فبی عزتی و جلالی و کرمی و اولوی ورتفا مکانی مے چھ پنی عزت قسم مے چھ پنی جلال قسم مے چھ پنی قدرت قسم مے چھ پنی بلندی ہند قسم مے چھ پنی رفعت قسم یا ملائکہ گوار ہوجو قد غفرت لہم میں نے ان سب کی مغفرت کر دی ہے میں نے آج سب کی مغفرت کر دی ہے ذکر ہوجو قران کمسن یا ای الذین آمنوا اذکروا اللہ ذکرن کثیرا وسبحوا بکرۃ واصیلا ادبا سری دبا نے سس ذکر کران سری چھ اچھن من کیر کہیں کاش کرا سری کاش کرا جہری کاش کرا سری کاش کرا جہری تاٹ عزیزو اش دین یورن امیر کبیر میر سید علی بانی مس بانی مسلمانی حضرت امیر کبیر میر سید علی الحمدانی رحمت اللہ ام فرماون من میں وچ اک ساتن پرون مرشد مام تو اس شیخ تقی الدین ابو البرکات علی دوستی رحمت اللہ اللہ تو بھئی میں ذکر کھلا کران کیا اس کران مگر یہ میں کالتی گلوان یہ میں پانن کالتی میں دم حضرت ذکر گیا ٹھیک ہے کال گلون شاہ ضروری کال گلون شاہ ضروری اور چھ واپس ونانن واپس جواب دیوانن ایمن بان چھک آری مارا شیخ محمود مزدکانی کو دسر رہو چنی تعلیم داداس ہیو گبرا بوز بس مشی پنن مرشدن شیخ محمود مزدکانی رحمت اللہ تم یتھے پٹھ تعلیم کرمس تم چم یتھے پٹھ تعلیم کرمس ہاں من چھ آسان وجود اس من یل تے آسان من چھ آسان کھر ٹینڈی پٹھ تال تانیت سوری وجود تے ذکر اندر میں اس مرشد استاد سائن مفسر قرآن سید قاسم شاہ صاحب بخاری رحمت اللہ ہے یعنی بارہا انہیں دیکھا ہے تم اس بیت آسان پتہ تم اس آسان سوری وجود اس آسان ہلا سر سی وجود اس اس تم آسان بیت تے حرکت دیوان یہ سوری وجود اس ذکر اندر میرا سب پکو آخر سب روٹ پان ایک حدیث میں دو حدیثیں بیان کروں گا مسند امام احمد بن حنبل سمجھ شو حدیث نمبر کاسا شات شو ستت شو چو حضرت ابو سعید الخدری رضی اللہ تعالی عنہ چرائی فرماون ناظرین پیغمبر صلی اللہ علیہ وسلم یوی کائنات کے نبی فرماون اکثر ذکر اللہ اکثر ہے جو ذکر خدا کثرت ہے جو ذکر خدا کران حتی یقولو مجنون نبر پکن وول گز ونن اندر چھ دیوان بھی اندر چھ دیوان بھی کاش اس ونہن بامرون کی مجنون دیوان ڈل مت چھ بوڈ لاکب اس گس ونن یم چھ خدای سین دیوان یم چھ رسول خدای سین دیوان ان تیت پٹھ اسو ذکر کرانن نبر باسن پکن وولس گس ونن اندر چھ بیت دیوان سو کت پوٹ وانی یلا سو دم رت تھا سکن یل سو بڑ بڑ ذکر اس کرا ہا اچھا سمیر کبیر میر سید احمد علی رحمۃ اللہ علیہ یل یور ائی کشمیر اس مس تمو چ گراؤنڈ سچویشن کیا چھ یتی چن سر سید ز کی نظر یت اس یم برہمن یم اس مندرن مس صبح زور زور لاگانن پاٹھ پرن سیکھ اس لاگان زور زور گرند سا پرن ہا عیسائی اس اکاند یم بود مذہب والے اس اکاند حضرت امیر اندو دپن نا اس کیا سور مذہب چھا اس کیا سور دین چھا اگر سور دین چھو تو کار چھپے نا تا اگر چون دین چھو دین محمد ہو یم لاگن ہوند لاگی ہور سیخ لاگی یور دوگر لاگی یور بات لاگی بیاند کرسچن لاگی بیاند سلاگ بیاند لا الہ الا اللہ ملک الجبار لا الہ الا اللہ واحد القہار لا الہ الا اللہ عزیز الغفا لا الہ الا اللہ زار زار سے پڑھ
وۄنۍ آیہِ وارٕ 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 سُہ بنووہکھ شکوٗکن ہِنٛد منٛز ہٕنٛدن ہوکھ شِکار ژےٚ ترٛووہکھ کوٚرُکھ منٛز کوٚرُکھ پٲدٕ شکہٕ پرٛہ یُس نہٕ نیرُن چھُ مُشکِل شکہٕ پرٛہ نیرُن چھُ مُشکِل ژےٚ دَپے ہتا یہِ کیازِ چھُکھ زورٕ زورٕ کرٛیکہٕ چھِ دِوان مۄسا لوگ زورٕ زورٕ پَرُن ٹاٹھا زوٚن تھاو یِمو زورٕ زورٕ پوٚر تِمن چھُ ذِمہٕ دار پٔتۍ کِنۍ تِمن چھُ پٔتۍ کِنۍ ذِمہٕ دار حضرت بانی مُسلمانی امیٖرِ کبیٖر میٖر سید علی یِمو بنٛد کوٚر تِمن نہٕ کٕہٕنۍ ٹاٹھا ژٕ تھاو زوٚن یہِ چھُ قۄرانہِ مجیٖد کھول قۄرانہِ مجیٖد برونٛٹھ کَنٮ۪تھ چھِ ییٚتی سورہ بقرہ کڑ آیت نمبر 114 وٕچھ کیاہ چھُ لیکھان پروردگار کریم کیاہ فرماوان فرمان ومن اظلم ممن منع مساجد اللہ ان یذکر فیہا اسمہ وسع فی خرابہا فرمان کُس آسہِ سُہ ظٲلِم کُس آسہِ سُہ ظٲلِم ومن منع مساجد اللہ یُس خۄداے سٕنٛزن مسجِدن منٛز آسہِ منع کران کتھ یزکر فی حسمہ پروردگار کریم سُنٛد ناو پرنس امہِ ذکر کرنس وسع فی خرابہا یِتھ پٲٹھۍ آسن مشیٖدن منٛز تبٲہی تہٕ بربٲدی کران فتنہٕ تُلان مشیٖدس أکِس مشیٖد آسن زٕ مشیٖد بناوان کتھ آسن ذکر رُکاوان کتھ یزکر فی حسمہ پروردگار کریم سُنٛد ناو ہیٚنس ژٕ کر اوسُکھ ناو ہیٚوان صُبحٲے یا اللہ یا رحمان یا رحیم یا ملک یا قدوس یِم کٔہۍ ناو یِم کٔہۍ ناو خۄداے سٕنٛدۍ پروردگار فرماو ومن ازلم ممن منع مساجد اللہ کُس آسہِ سُہ ظٲلِم یُس خۄداے سٕنٛزن مسجِدن منٛز کرِ منع یذکر فی حسمہ خۄداے سٕنٛدۍ یِم ناو کرِ بنٛد تتہِ یِمن کرِ منع وسع فی خرابہا یِتھ پٲٹھۍ کرِ مشیٖدن ہِنٛز وٲرٲنی کُس آسہِ تۄہہِ چھُوا سمجھ یِوان ٲخری کَتھ ٲخری کَتھ بَس یِہوے نازنیٖن پیغمبر فرماوان فرماوان صلی اللہ علیہ وسلم مُسنَد امام احمد بن حنبل اندر چھُ حدیث نمبر 1675 اَتھ تہِ چھُ رٲوی حضرت ابو سعید الخدری فرماوان کایناتُک نبی صلی اللہ علیہ وسلم یقول رب پروردگار کریم کرِ آلو یوم القیامتی کر قیامت کِس مٲدانس منٛز محشر کِس پروردگار کرِ محشر کِس مٲدانس منٛز آلو کیاہ آلو دِیِو سیولمو ان اہل جمع من اہل کرمی ہے محشر کِس مٲدانس منٛز جمع گٲمتیو لُکو تۄہہِ چھُوا شک دُنیاہس منٛز ٲسۍ أسۍ تھٔدۍ تھز تھز ٹوپی تہٕ تُہۍ ٲسۍ أسۍ عزت دار آز ہاوو بہٕ عزتہٕ وول کُس کُس چھُ تۄہہِ منٛز کٔمِس کٔمِس گنٛڈِ پروردگار عزتُک دستار محشر کِس مٲدانس منٛز کٔمِس آسہِ عزتُک دستار گٔنڈِتھ تھٲیِو زوٚن کس کس آسہِ عزتُک دستار گنٛڈ بہٕ کڑکھ عزتہٕ وٲلۍ الگ پروردگار فرماوان بہٕ کڑکھ عزتہٕ وٲلۍ صحابی لگہِ عرض کرنہِ وما اہل الکرم یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تاجدار آسہِ گوٚژھ وَنُن یِم عزتہٕ وٲلۍ کَم آسن عزتُک دستار کَمن گنٛڈن کایناتُک نبی فرماوان کالا مجالس الذکر فی المساجد یِم آسن تِمے یِم مسجِدن منٛز آسن صُبحٲے تہِ ذِکرِ خۄدا کران شامس تہِ ذِکرِ خۄدا کران رب العالمین دیٖن حق وننُک توفیٖق حقس پٮ۪ٹھ عمل کرنُک توفیٖق پروردگار قبوٗل بہٕ کرٕ سارنٕے گُزٲرِش آز چھُ خرچاونُک رٮ۪تھ یَتھ منٛز نٮ۪برٕ کَنۍ چھُ دارالعلوم کیٚنٛہہ بَچہِ وٕچھ مےٚ نٮ۪برٕ کَنٮ۪تھ عٲرٕژ گانٛدھی چھُ تۄہہِ پَنُن دارالعلوم یَپٲرۍ اَتھ کٔرۍزیو دِل کھوٗلِتھ معاونت پروردگار کٔرنو دیٖنو دُنیا آباد دہ در دُنیا ہزار در آخرت دیٖنو پروردگار کٔرِنۍ